ڪراچي مان خبر ڏيندا هلون ته پاڪستان پيپلز پارٽي جي نائب صدر سرفراز راڄڙ جو پاڪستان پيپلز پارٽي جي چيئرمين بلاول ڀٽو زرداري جي اسلام آباد لانگ مارچ ۾ شرڪت جي لاء ويو پئي ته هالا ويجهو ڪار ڪلٽي ٿي پئي ڪار ڪلٽي ٿيڻ سبب پاڪستان پيپلز پارٽي سنڌ جي نائب صدر سرفراز راڄڙ سندس فرزند صدام راڄڙ ۽ ڊرائيور زخمي ٿي پيا جنهن کي حيدرآباد منتقل ڪيو ويو پاڪستان پيپلز پارٽي سنڌ جي نائب صدر سرفراز راڄڙ ۽ سندس زخمي پٽ کي زخمي هجڻ سبب ڪراچي جي جناح اسپتال ۾ ريفر ڪيو ويو جتي اڄ کپرو رائٽرس فورم جي چيئرمين سينيئر استاد ايم جمن ڪنڀر ۽ پنهنجي ٽيم ايم ملوڪ درس ۽ سينيئر استاد ايم جمن جي فرزند مصطفيٰ ڪنڀر ڪراچي جي سول اسپتال جي ٽراما سينٽر پهچي پاڪستان پيپلز پارٽي سنڌ جي نائب صدر سرفراز راڄڙ جي عيادت ڪئي سندس صحت بابت خيريت معلوم ڪئي انهي موقعي تي دوستن گلدستو پڻ پيش ڪيو ويو ۽ وڏي ڄمار جي لاء خصوصي دعائون گهريون ويون انهي موقعي تي پاڪستان پيپلز پارٽي سنڌ جي نائب صدر سرفراز راڄڙ عيادت لاء آيل کپرو رائٽرس فورم جي وفن جو ٿورو مڃيو. مزيد خبرون اور تفصيلات کے لیے وزٹ کریں ہماری ویب سائٹ www.awamiNewsHD.com.